شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي. شهيد تو شهيد هي شهيد ڪي حيات هي. شهيد ڪي حيات هي شهيد ڪي ممات هي ممات ڀي حيات هي. شهيد ڪا جو خون هي وو قوم ڪي زڪوات هي. سبحان الله. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائر ۽ بزرگو! ٻئي سپاري منجهان هڪڙي آيت ۽ نبي عليه الصلوة والسلام جون ٻه حديثون اوهان دوستن جي خدمت عاليه ۾ پيش ڪيون ٿا. الله پاڪ جي طرز آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله جل جلاله توهان اسان سمورن کي رب عمل جي توفيق عطا فرمائي. آمين. توهان اسان پاڙي جا آهيون، گڏيا پيا آهيون. خصوصي جيڪا تفصيلي گفتگو ٿيندي، اسان جي سونهاري سنڌ جا مشهور عالم دين حضرت مولانا سائين حبيب الله شاهه صاحب به پهتل آهن، بيان ٿيندو. بهرحال منهنجي حاضري، توهان جي تشريف آوري، منهنجو اچڻ توهان جو اچڻ، منهنجو ٻڌائڻ توهان جو ٻڌڻ ۽ اسان جي دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. جيڪو مان ٻڌايان اوهان ٻڌو. الله تبارڪ و تعالي مون کي به اوهان کي به سمورن کي رب سائين عمل جي توفيق عطا فرمائي. قرآن جي ڪچهري آ. گهڻو انشاء الله مان اوهان جو ٽيم ڪونه وٺندس. جنهن به جڳهه تي الله جو قرآن هلندو آ اتي رب جي رحمت مينهن جيان وسندي آ. محرم الحرام جو مهينو هلي پيو ان جي معنيٰ اها آهي ته ادب وارو مهينو. محرم وارو مهينو احترام ۽ ادب وارو مهينو آ. نبي عليه الصلوة والسلام ابا گهڻا سال نمازان پڙهيون؟ 13. 13 سال. گهڻا؟ 13. 13 سال نبي عليه الصلوة والسلام نماز پڙهي آ، 9 سال محمد روزا رکيا. پر قرآن اهو ڪتاب آ جو امام الانبياء 23 سال پڙهيو. سبحان الله. ۽ سهڻي عمر جو فاتح به قرآن آ. ان محرم جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. ان محرم الحرام جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. توهان اسان کي ان جو نچوڙ اهو ڪڍڻو آ ته ان مان توهان اسان کي سبق ڪهڙو ٿو ملي. جيڪو ٻڌئون الله سائين اسان سمورن کي عمل جي توفيق عطا فرمائي سڀ چئو آمين. الله اڪبر ڪبيرا انهي محرم الحرام جي مهيني جي اندر وڏا وڏا واقعا پيش آيا حضرت آدم عليه الصلوة والسلام جي الله تبارڪ و تعالي مٽي کي جمع فرمايو تڏهن به محرم الحرام جو مهينو ملائڪن حضرت آدم کي سجدو ڪيو آ تڏهن به محرم الحرام جو مهينو الله تبارڪ و تعالي حضرت آدم عليه الصلوة والسلام جي مٿي تي خلافت وارو تاج رکيو آ تڏهن به محرم الحرام جو مهينو حضرت ابراهيم عليه الصلوة والسلام کي باهه مان ڇوٽڪارو مليو آ تڏهن به محرم الحرام جو مهينو حضرت يونس عليه الصلوة والسلام مڇي جي پيٽ مان نڪتو آ تڏهن به محرم الحرام جو مهينو نظر ڪجان الله اڪبر ڪبيرا حضرت يعقوب عليه الصلوة والسلام لمبي جدائي کان بعد ۾ حضرت يوسف پيغمبر سان ملاقات ٿي آ تڏهن به محرم الحرام جو مهينو الله تبارڪ و تعالي حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي اعلان نبوت عطا فرمايو تڏهن به محرم الحرام جو مهينو حضرت موسيٰ پيغمبر پنهنجي قوم وٺي ڪري ڪناري منزل پهتو آ تڏهن به محرم الحرام جو مهينو نظر ڪريو فرعون برباد ٿيو آ تڏهن به محرم الحرام جو مهينو قارون برباد ٿيو آ تڏهن به محرم الحرام جو مهينو پاڪ نبي امام الانبياء محمد عربي حضرت اما خديجه سان نڪاح ڪيو آ تڏهن به محرم الحرام جو مهينو نظر ڪريو حضرت ابوبڪر صديق ثاني منڪرين زڪوات کي پاترايا تڏهن به محرم الحرام جو مهينو حضرت عمر جي شهادت آ تڏهن به محرم الحرام جو مهينو حضرت عثمان کي سر اقتدار مليو آ تڏهن به محرم الحرام جو. جو مهينو حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه منصبي خلافت مليو آ، تڏهن به محرم الحرام جو مهينو حضرت امام حسن سائين حضرت امير معاويه سان صلح ڪيو آ، تڏهن به محرم الحرام جو مهينو امام طحاوي جي وفات آ، تڏهن به محرم الحرام جو مهينو انور شاھ ڪشميري جي وفات آ، تڏهن به محرم الحرام جو مهينو ابو دائود جي وفات آ، تڏهن به محرم الحرام جو مهينو حضرت حسين بن علي جي شهادت آ، تڏهن به محرم الحرام جو مهينو اڄ ڀاڙو خادم پروگرام ڪرايو آ، تڏهن به محرم الحرام جو مهينو. انهي محرم الحرام جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. الله اڪبر ڪبيرا انهي مهيني جي اندر حضرت عمر سائين جي به شهادت آ. پوء ڪهڙو عمر محمد جو مريد عمر مراد عمر. چون سبحان الله الله اڪبر ڪبيرا اڄ وڏن کي پڪن کي پوڙهن کي ننڍن کي وڏن کي اسلام جي ضرورت آ. ٻهراڙي وارن کي اسلام جي ضرورت آ، شهر وارن کي، ٻهراڙي وارن کي اسلام جي ضرورت آ، پر عمر تنهنجي روپ تان مان قربان وڃان جو اسلام کي عمر جي ضرورت آ. چئو ته سبحان الله، الله اڪبر ڪبيرا، حضرت عمر جي واقعي الفاظ فرمايا، چئو ته سبحان الله. اري يارو مبارڪ هو. اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مانگا ٿا مين ني دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا آيا هي تو آني دو بڇا دو پر ڪي راهون پر. وو پهلا سا وو پهلا سا نهين لگتا ڪرو سجنا نگاهون پر عمر آيا هي نه جاني ڪو خدا ڪا انتخاب آيا عمر ابن خطاب آيا. سبحان الله الله اڪبر ڪبيرا اهڙو پاڪ نبي امام الانبياء محمد عربي جو عمر اهو صحابي آ نظر ڪجان امام الانبياء حضرت عمر کي رب ڪريم کان دعائن ۾ جو گهري ورتو آ اوهان علماء کان واقعا ٻڌندا آهيو نظر ڪجان الله جو نبي آ دادلو نبي آ دلبر نبي آ رهبر نبي آ حضرت سليمان عليه الصلوة والسلام جي حڪومت زمين جي مٿان آ، حضرت عمر جي حڪومت زمين جي مٿان آ، حضرت سليمان پيغمبر جي حڪومت باهه جي مٿان آ، حضرت عمر جي باهه تي حڪومت آ، حضرت سليمان جي باهه تي حڪومت آ. نظر ڪريو الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جو عمر اهو صحابي آ، امام الانبياء حضرت عمر جي لاء ڏاڍا ڪلمات فرمايا الله اڪبر ڪبيرا حضرت عمر رضي الله تعالٰي عنه تلوار کڻي ايندو پيو آ محمد عربي کي قتل ڪرڻ جي ارادي سان پر عمر کي پتو ئي ناهي اڄ عمر محمد جي بازار ۾ وڪاڻو آ. حضرت عمر رضي الله تعالٰي عنه جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جو ڪلمو پڙهيو آ، عمر تنهنجي رب تون مان قربان وڃان، هيڏو امام الانبياء محمد عربي سرور ڪونين صلي الله عليه وسلم نماز پڙهڻ جي تياري ڪئي آ، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد عربي کان حضرت عمر پڇندو پيو آقا قربان وڃان، قربان وڃان. چون سبحان الله، الله اڪبر ڪبيرا، امام الانبياء فرمايو عمر لڪي ڪري نماز پڙهي ايندي آ، ڪافرن جو غلبو آ، ڪافرن جي قوت ۽ طاقت آ. حضرت عمر رضي الله تعالٰي عنه عرض ڪيو سهڻا عمر تو محمد عربي جو ڪلمو پڙهي وري لڪي ڪري نماز آذان تي باقي عمر جي اچڻ جو فائدو ڪهڙو آ؟ سائين توهان بيت الله ۾ نماز پڙهڻ جي تياري ڪيو عمر ڄاڻي مڪو ڄاڻي. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ايڏو حضرت عمر رضي الله تعالٰي عنه مسجد نبوي جي اندر مصلي رسول تي خطبو ڏيندو پيو آ ايڏو زمين ۾ زلزلو آيو زمين ۾ لوڏو اچي ويو حضرت عمر سائين هاسو اهو هٿ ۾ آ جيڪو محمد عربي پاڻ کڻندا ها ڪهڙو نبي آ جيڪو اسان جو نبي اهو نبي آ عزت ۾ اعليٰ عزت ۾ اعليٰ عظمت ۾ اعليٰ صفت ۾ اعليٰ عفت ۾ اعليٰ جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، گفتار ۾ اعليٰ، انوار. ڪردار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، بيان ۾ اعليٰ، قرآن ۾ اعليٰ، محمد عربي جو عرش فرش تي محمد والا ئي اعليٰ. چئو نه سبحان الله. جنهن جي نالو جو ذڪر به قرآن ۾، هر الله جو ذڪر قرآن ۾، خود الله جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم. فرمايو ما ارسلناک الا رحمة للعالمين. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ايڏو مسجد نبي جي اندر حضرت عمر خطبو ڏيندو پيو آ، زمين ۾ زلزلو آيو، لوڏو اچي ويو. حضرت عمر سائين لٺ کي هوا ۾ لهرائي لوڏي ڪري چوندو پيو آ، اي زمين! جيڪڏهن تنهنجي مٿان عمر ناانصافي ڪئي آ، توکي لڏڻ جو حق آ. جيڪڏهن تنهنجي مٿان عمر عدل قائم ڪيو آ، توکي لڏڻ جو حق ئي ناهي. رب محمد جو قسم آ، صديون سال گذري ويا، اڄ تائين محمد جي مديني ۾ زلزلو نه آيو آ. اهو حضرت عمر آ. ڏاڍي ٿو سبحان الله. حضرت عمر سائين جو خلافت جو دور آ. محمد عربي جي مديني جي وڻ ۾ باهه لڳي آ. حضرت عمر کي پتو پيو، حضرت عمر جي ڪلهي تي چادر آ، حضرت عمر سائين چادر کي لوڏي ڪري چوندو پيو آ، باهه تو ۾ لڄ ڪونهي، حياء ڪونهي جو محمد جي مديني جا وڻ پئي ساڙين، سال گذري ويا، اڄ تائين محمد عربي جي مديني جي شهر جي ٻيلي ۾ باهه نه لڳي آ، اهو عمر آ. چئو نه سبحان الله، اهو عمر آ، رب محمد جو قسم آ، حضرت عمر زمين تي ڳالهه ڪندا ها، عرش تان الله تائيد ڪندو هو، چئو نه سبحان الله، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي گهر واري جڏهن گهر کان نڪتي آ، اڃا پردو ڪونه ٿيو لازم ٿيو آ، الله اڪبر ڪبيرا، اهڙو محمد عربي جي گهر واري پاڪ نبي امام الانبياء محمد عربي کان موڪل وٺندي پئي آ، آقا! مان کي موڪل ملي ته مان ماٽڻ ۾ ڏنو چڪر لڳائي اچان. ايڏو حضرت عمر رستي ۾ مليو آ. الله اڪبر ڪبيرا امام الانبياء محمد عربي جي گهر واري رستي مان موٽي آئي. منهنجو محمد ٿو فرمائي هينئر وئي آن ڇو موٽي آئي آن؟ چيس عمر رستي ۾ ملي ويو. حضرت عمر ڏي امام الانبياء آيا. حضور فرمايو عمر تون مان محمد عربي جي گهر واري پنهنجي امڙ کي رستي مان موٽايو آ. واه عمر تنهنجي غيرت تان قربان. عمر تنهنجي پردي واري انداز ۽ جذبات واري انداز تان مان قربان وڃان. حضرت عمر جو عدل جو سهڻا. الله اڪبر ڪبيرا. سائين انهي رستن جي اندر پنهنجا به گهمن پيا، پراوا به گهمن پيا، سڄڻ به گهمن پيا، دشمن به گهمن پيا. مان عمر جي غيرت گوارا نه ٿي ڪري جو پاڪ نبي محمد عربي جي حرم پاڪ جي مٿان ڪنهن جي نظر پوي. الله اڪبر ڪبيرا. منهنجو محمد جو فرمايو، عمر تيسين تائين مان محمد عربي حڪم نافذ نه ڪندو آهيان جيسين تائين الله حڪم نه ڏيندو آهي. قرآن ۾ لکيل آهي، فرمايو، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. الله اڪبر ڪبيرا. حضرت عمر غيرت جي ڳالهه زمين تي ڪئي آهي، الله پاڪ عرش تان تائيد ڪئي آهي جو جبريل ڪندو آهي. ڇا فرمايو؟ فرمايو، يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پردو پيو ته پردو به مليو آ، عمر جي صدقي مليو آ. ان حضرت عمر جرنيل جرنيل عمر جي شهادت به محرم الحرام جي مهيني ۾ ۽ حضرت امام حسين جي شهادت به انهي محرم الحرام جي مهيني ۾. اسان جا اڪثر دوست چوندا آهن، سائين وهابي ڪٽڙو ته امام حسين کي نه مڃيندا رهو. رب محمد جو قسم آ، منهنجي هٿ ۾ قرآن آ، جيئن امام حسن حسين کي ديوبندي مڃيندو آ، ائين ڪنهن کي طاقت ئي ناهي. آيا ته سبحان الله، جي الله واري هيئن چيو آ، چئو نه سبحان الله. واه واه حسين تيڏا رب شان هي وڌايا. هس هس ڪي آ خدا وچ هس هس ڪي آ خدا وچ سر جان هي ڪٽايا. واه واه حسين تيڏا رب شان هي وڌايا. هس هس ڪي آ خدا وچ سر جان هي ڪٽايا. چئو نه سبحان الله. حسنين جو تون هڪ ڇا سارو جڳ ديوانو. حسنين جو تون هڪ ڇا سارو جڳ ديوانو. عرشن ته گهمڻ وارو، عرشن ته گهمڻ وارو، سردار جن جو نانو، حسنين جو ڪوهه پڇا، سارو جڳ ديوانو. حيدر اباب جن جو، جيجل بتول زهرا، پينگهي ۾ جن کي لوڏي، تن تي ڏنا پهرا. ان خاندان جي قيمت، ان خاندان جي قيمت، ڄاڻي ئي ڇا زمانو. سبحان الله، الله اڪبر ڪبيرا. اسان امام حسن کي به مڃڻ وارا، امام حسين کي به مڃڻ وارا، پاڪ نبي امام الانبياء محمد عربي جو اهو حسين آ. ڪهڙو حسين؟ سنن جو پير حسين، سنن جو پير حسين، ڏاڍا ته سبحان الله، زينب جو وير حسين، محمد جي تصوير حسين، قرآن جو تفسير حسين، چون سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت حسين، حضرت حسين جو نانو هو آ جيڪو نبين جو سردار آ، حضرت حسين جو ابو هو آ جيڪو ولين جو سردار آ، پوء اهو ڪهڙو علي؟ چئو ته سبحان الله. اسان حضرت علي کي به مڃڻ وارا، چئو علي علي آ، علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، ڏڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ، علي حاجي آ، علي غازي آ، علي دلبر آ، علي رهبر آ، فاتح خيبر آ، ڪائنات کي جو خبر آ، چئو سبحان الله.